Mort. حنايا بدينا في الفلوك هذيا، لمينا 15 ركبة من l'équipage، لمينا سوارد، مشينا موتار وفلوكة، ديمارينا من واد سمحون جنان الباي على الساعة 9. مشينا بعدنا خرجنا واحد 50 كيلو، جاتنا la marine من البعيد، حابة direct déjà جاية، حابة تخش فينا direct. déjà حنايا في ال choc تاعها direct، خرجوا لنا لوحايد السلاح تاعهم هذاك، تروا علينا ال flambeau واحد، ضربوا السيد عينه. وقفنا هنا في ال choc هذاك كما نقولوا هنا، قد يقولنا احبس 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 احبس، حبسنا لهم. من الخوف سما طيشنا روحنا في الماء، كاين يطيشوا روحهم قبلنا ومازالت الفلوكه قد تمشي باك شغل، بعدنا على بعضنا هنا. كلون طيش روحهم، بديك الزوز طيش روحهم، بديك واحد، بديك زاد طيش روحه واحد، وانا طيشت روحي انا، بديك طيش روحه وتفير الاخر. وبقينا نسمع في صوت بعضنا. قدمنا la marine، هي فوق منا قد قد، احنا نديروا لها هك بالماء، طلعونا طلعونا. قد يقولوا لنا رجلتو رجلتو، قلنا طلعونا، قلنا موتوا، وش شتمونا سبونا ماتنا. كما بديك شغل دارت علينا la houle هذيك. احنا في حاله من ال voyage، عيانين خلاو، كاين اللي ما رقدش فينا وكاين اللي كان راقد في الفلوكه مش قاد خلا يناجي. تسمى العبد دارونا la houle كيما هكاك والفلوكه مازالت ماشيه. كاين ناس اللي كانوا حيبتوا شافوا واش داروا فينا، كيما نقولوا بقاو في الفلوكه، حتى ما خافوا يحسبوا فينا حيهزونا، هربوا، بقاو عقابهم هم كيما نقولوا من خوف، يحسبوا شافونا كيما كيك طيشونا في الماء يقتلونا. بقاو يطيروا علينا يطيروا علينا ساعتين 3 سوايع والو، احنا بحث بعضنا. بديك ساعتين عدت علينا ساعتين احنا في الماء نسمعوا في صوت بعضنا. بديك بدينا نديسباريو من بعضنا، بقيت انا وطفيل وولد السيد. بديك الطفل خليناه عيا، خليناه، عطيناه عطينا بيدون خليناه، قلت له وك ارتاح فيه. كملنا انا وطفيل، بقينا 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 3 سوايع ونص والو ما كانش. شوفوا في الضوء من البعيد كما نقولوا احنا هكا قد يضربوا بس مش قد يجينا. رحنا لهم احنا من باهم نيشانا، رحنا لهم احنا à la nage، وصلنا لهم اللي طلعونا، مش حتى اللي داونا، لما اللي داونا اللي جاونا قالوا لنا موت وربي يسهل. من با رجعنا جاتنا تجيجل ولا تبجاي passager جات عني اللي هزتنا. هزتنا، قلت لنا وراحوا اصحابكم؟ قلنا لهم من هنا وقرب لنا، ما تسمى مش بعيدين عليهم خلاص. شفنا ما كاين شيء. المهم احنا ماشيين في الطريق ماشيين، خرجنا عود بقرات ماشيين، جينا ندوروا ومشينا واحد 50 كيلو، لقيناهم من ورانا la marine، نشوفوا فيهم رايحين يعفسونا. كي شغل بدا العياط، كي شغل رايحين يعفسونا رايحين يعفسونا رايحين يعفسونا. طيش روحه ولد هذا الاول الامين، هذا ولده الاول طيش روحه. بعديك زدنا بقينا ماشيين بقينا ماشيين، طيشوا زوز على اليراس، طيشوا رواحهم. بعديك كي وقع فيها ال tir، واحد بال signal وال tir بالرصاص، وواحد طيشوا رواحهم، الحق هذا وزاد الحق هذا، فهمني؟ بقينا ندوروا لهم بقينا ندوروا لهم بقينا ندوروا لهم، كي شغل دوك يهزوهم دوك يهزوهم، والو. نسمع فيهم بعين بودني قاعد يقولوا لهم موتوا في مكة يا حرام، راهو علاه مخاوتنا. يجروا الحطبة يكركروها وعبدي يخليوها. هذه اللي ما دخلتش راسي انا، حطبة تكركرها وطيش لها حبل وعبد ما تنجمش طيش له ابوي. هذه اللي مش ما دخلتش راسي، وعلاه يهود احنا انا جزائريين بخي يتمنعني يا خويا وتزيد تقتلني. هذه اللي ما دخلتش راسي يعني، سبحان الله، ما حطبة طيش لها حبل وتهبط تدي لي sac à dos وذا وعبد تخليها. هذه هي علاه. كي طلعونا la marine، قلنا لهم هيا نروحوا نجبدوا خاوتنا، زادوا طاحوا علينا بالضرب. قال لك مش خدمتنا، دوك تجي l'Orange تجيبهم. وقتاه تجيبهم؟ هي ما جابتهمش l'Orange. ويني l'Orange؟ زوج جبدتهم la marine وزوج جبدتهم la marine، وثلاثة الاخرين وينهم؟ تما كيما كنا ماشيين في الماء جاتنا la marine، جاتنا la marine، احنا قلنا حين يهزونا بالعقيلة يحبسونا ساعة، نشوفوا فيهم عادوا يضربوا فينا، يضربوا فينا بالمسخون، يضربوا فينا بالمسخون وال flambeau يضربوا فيه في الموتير زعما باه تحبس الفلوكة. خفنا، طيشت روحي انا. قبل ما نطيش روحي طيش روحه طفل صغير في عمره 18 سنة، بقى مكروشي بحدايا في الفلوكة. هما قاعدين يقولوا فيها مشاكل الفلوكة، ما فيها حتى مشاكل. انا ده طفل صغير طيش روحه وحكمت ورجعناه في الفلوكة. ترمولي مسخون ياسر ويضربوا فيه ال flambeau، طيشنا روحنا وهما قرب لينا قول بواحد 10 مترات، مش قال بعاد علينا. ما حسبوش حتى l'essence لا يلهب لي في الفلوكة نروحوا كل فيها، ما حسبوا ليها، يتيريو عنية علينا. طيشنا روحنا، هزوا الفلوكة واحنا خلاونا في 7. طيشنا روحنا في 7 من الفلوكة، خلاونا انا واحد من الناس حاط روحي رايحين يهزوني، ما يهزونيش. نعيطوا عليهم في الماء، سبونا وشتمونا، قلنا موتوا. قالنا انا نحلف على هديه بلي قال لي يموت في الوالدة، قال لي يموت، انا نحلف على هديه في 7 في الماء. وش احنا نحكي لك يعني. احنا من تحت وربي من فوق. انا نطلب من السلطات، نحب كلمة واحدة، يجيبوا لنا وليداتنا سواء موتى ولا حيين. كيفاش سمعت ولدك؟ انا سمعت كي درك ما تنجميش باه تحكميه. 22 bien sûr انا نسمع في الهضرة، يقولوا راح يحرقوا، mais الساعة ما تعلمش بها وقتها يروح وقتها ما يروحش، ما تعلمش بيه. دركا هبطت في الليل، انا ما على باليش، انا رحت مع السيد في الطوموبيل حتى كي جيت نولي ما لقيتوش. قال لك ما 22 سنة هو يبيع في الكروسه طماطم وخضار. هذاك ما كان هذه الشيء اللي عليا. ما كان حتى ظروف، السكنة عندي retraité انايا الحمد لله يا ربي، وهو يخدم، السكنة كاينه، ومن فوق هذا واش كان؟ ما خصو حتى شيء. واش راح دير بيه؟ واش راح دير معاهم الدري هذه؟ واش راح؟ إما الدري هذه يغنيوا لبعضاهم، هاي فرنسا جنة، هاي ما نعرف شي هو، هاي فيها الياسمين، هاي فيها الفلة، وفيها ما نعرف شي هو. وانا كون نروح لفرنسا الزبل تاعي انا خير من فرنسا. خلينا في الفل الساعة، نرجعوا لمحمد امين. راح انت كيفاش سمعت؟ واش درت سمعت؟ واش راح ندير؟ انا ما كانيش، انا كي جيت نلقى 7:30 ما كانوش. حتى نسمع في الدري يقول لي ولدك وراح. انا شاب قريت ما نجحش في قرايتي، en plus كبرت بلا بابا خلاني في عمري 6 سنين. ها احنا 4 خاوه، انا هو الصغير فيهم. ربتنا يما تهلات فينا، قرينا ما نجحناش، خدمنا تيهمبر عليك وما تدي حتى شي، قريب ما يمدلكش. خرجت قضية l'ANSEJ هذه، دفعنا ما قبلناش. ولد كرطيه نقول له اني جاي ندفع عندك dossier، يقول لي ها روح نتهلا فيك. يهضر مع خويا الكبير يقول له بعتوها لي، شنو وصل له تما واش قال لي؟ يا كاين يا ما تديهاش. فهمني كيفاه، يا كاين يا ما تديهاش. ما عليهاش، بقيت نجري على روحي انا. كفاه صحابي دفعوا معايا داو وانا ما نديهاش، بقيت نجري على روحي ما كاين والو. سلمت امري لربي، بقيت نخدم ساعاني في chantier، ساعاني هكا، ساعاني نحمل، ساعة ما كان حد شيء. سمعت كاينه حرقه، واش راح ندير؟ نحرق. فهمني؟ شوف هنا ما لقيتش خدمة، وانا كون وصلت لهيه نخدم direct. تما كاينه ناس قالوا لي كون توصل تخدم، ما فيهاش هضره هذه. فهمني؟ يا ربي كتبها ما وصلناش. حنا في تسمع في الجورنال كاينه 1000 منصب شغل، كاينه 2000 منصب شغل، كاينه 3000، ويني بس؟ مش قاعدين نشوفوا فيها. فهمني؟ مش قاعدين نشوف حتى كي خرجت البلدية ديك 600 ولا 500 الدبلوم يدها غير بن عمياس، ولد عمه ولد خوه ولد خاله ولد اخته. تزيد قلت لك نصبر شوي في البلاد، هاك تسمع 5000 منصب شغل، 10000 منصب شغل، ما كانش، ما تلحقش عليها. تسمع يقول لك تزاير فيها البترول، على بالنا باها فيها البترول، وين مصورة البترول؟ ما كانهمش. الشعب قاعد ياكل في بعضاه. وهي ما كان حتى شيء. شي ما كان حتى شيء، ما كان حتى شيء. ولمتابعة هذا الملف حاولنا مرارا الاتصال بقيادة حراس السواحل بعنابة للرد على هذه التصريحات، فأخبرنا المسؤول الأول أن ذلك يتطلب ترخيصا خاصا من قيادة أركان الجيش الوطني الشعبي، ونفى بالمناسبة جملة وتفصيلا ما جاء على لسان الشباب الحراقة.